ليڊر سمهيا پيا آهن، هاڻي اسان منشي ٿا گاڏي کي سنڀاريون. هڪ ته صبح کان وٺي 100 ماڻهو موٽي ويو آهي، جيڪو اچي ٿو بس ٽڪيٽ سائين کپي، ها سائين چلو ٽڪيٽ جي ڳالهه ٿئي ٿي، وري ڪرايي جي ڳالهه ٿئي ٿي، وري الله توهار. الائي ڇا ٿيندو اڄ. هاڻي شام ٿيڻ واري آهي، باقي ٽائيم بچو آهي 3-4 گهنٽا نڪرڻ ۾. هوا بوا الائي ڪيئن آهي، الائي ڪلينڊر به بس هاڻي ننڊ پيو آهي، دري کوليون ائين پيو آهي بس. بس ادا هاڻي جو اسان کي وري پنهنجي لالچ آهي نه منشي اپن جو وري ٿورو ادو مٿي آهي نه ته ڪڏهو ڪو هن کي ڪڍي ڇڏيان مان. ادا السلام عليڪم. وعليڪم السلام. بابا بسم الله. ٻيو خير اچو سائين ويهو ويهو سائين بس ٽائيم ٿيڻ وارو آهي ويهو. بابا ڳالهه ته ٻڌاء. ڇا ٿيو؟ ڪرايو گهڻو آهي؟ هيڏي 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 ٿورو اس ۾ به نه گرمي آهي. ها ڇا ٿيو؟ ڪرايو گهڻو آ بابا؟ ڪاڏي ڪراچي ويندو نه؟ ها ڪراچي امرجنسي آ بس همت ڪر جان ڇڏا. آهستي آهستي امرجنسي ته ائين ٿوري حل ٿيندي وا لازمي ٽڪيٽ وٺندي گاڏي ۾ ويهندي هلداسي ته امرجنسي ختم ٿيندي نه سائين. بابا هليو ويندو نه هو وڃي ٿو نه قرض آ مون جو ڀڄي ايندو وري. اڇا ڪرايو سائين 1600. 1600؟ ها ڪلهه 1400 هيو پوء رات وري 15 چڙهيا نه 10 الائي 15 چڙهيا ها. 1600؟ ها 200 اڄ وڌاياسي اسان وري. نه با پوء نه هلندم باهه ڏيس. ڪم ڪهڙو هيو ايمرجنسي ٻڌايان پيو نه. ايمرجنسي هيو هن کان لک روپيو وٺڻو هيو. همراهه کان. ها. ها پوء ويهو نه اچو. بس ڇڏيس فون ڪندومانس وري ٻئي چڪر وٺندومانس. هاڻي 1600 جي ڪري لک نه وٺندين؟ نه بابا ڇڏيس گم ڪر. اڙي وا ويهو. نه با بس خير آ وري ٻئي چڪر. هتان هلندين اتي وري ٻه راتيون رهندين نه 2000 سڌي ڪرايو موڙندين. پوء صحيح نه آهي نه. ڇو؟ حالات خراب آهن بس خير آ ها. نه ويهندين معنيٰ. صبح کان وٺي اها ئي حالت آهي بس جيڪو اچي ٿو ڪرايو پڇي ڪري مان ڪراچي نه ويندم پيو هاڻي ٽيم بچڻ وارو هاڻي ڇا ڏيڍ ڪلاڪ 2 ڪلاڪ سج لهڻ ۾ بچا آهن گاڏي جو ٽيم ٿيڻ وارو آهي جيڪو اچي ٿو ماڻهو ڀڳو ٿو وڃي هو مون اسان وارو ڪلينڊر ته سمهي پيو آهي ننڊ بس هڪڙي سيٽ تي اهو پيو آهي باقي سيٽا سڀ خالي هاڻي ماڻهو هجن ته ويهن اچي نه ڇا ڪيان گاڏي هي به آيو همراهه لک روپيو وٺڻو هوس 1600 ٻڌي ڪري ڪرايو لک جي پچر ڇڏي اچي هتي وٺندومانس اچي بيٺا جيڪي ٿيون پوء هاڻي 5 سيٽا ڀرجن 800 ڀرجن. وعليڪم السلام. ڇا حال آهي سائين خوش آهيو؟ ٻيو خير منشي آهيو تائين؟ ها پڙهيل لکيل لوگ ٿا ها نه تان سمجهه وارا ماڻهو گاڏي ۾ اڳ ۾ گاڏي ۾ ويو اتي ڳالهايو سائين سيٽ تي ويو پوء ڳالهايون ٿا نه ڀلا ڇا آهي. ٽڪيٽ ٻڌاء ٽڪيٽ ڇا آهي اڄ رات ٻڌو آهي تيل به چڙهيو آهي منهن ڪارو مان خبر پئجي وئي مان چوان ٿو ڪرسي سيٽ تي ويهو اتي ويهي ڳالهايون ٿا نه ڪرايو. ٻڌاء ٽڪيٽ ڪٽ جان ڇڏاء ڪاٿي آهي ٽڪيٽ؟ ٽڪيٽ آ وري بڪ هر شيء آهي مان اڳ ۾ چوان ٿو توهان پڪ ڏيو نه توهان ويهو ته پوء مان لکان نه سيٽ لکي ٿو. يار مان چوان ٿو وي آء پي سيٽ نه هوندي آهي جيڪا جتي دري کان چڙهندا آهيون پاڻي جو ڪولر رکبو آهي نه وي آء پي سيٽ ها وي آء پي سيٽ چوندا آهن ان کي معنيٰ اها توکي ڏيان ٿو فرنٽ صفا باقاعدي ڪڏهن تون گاڏي هلائي ڪڏهن ڊرائيور هلائي. ٽڪيٽ ڪٽ ٽڪيٽ ڪٽ جان ڇڏاء ٽڪيٽ ڪٽ. ٽڪيٽ ڪٽيان 1600 ٿيندي ها سو 1600. ها 1600 1400 ته هيا ڪلهه 1400 1400 ۾ ڪٽ نه 1400 ۾ پوء رات جو تيل وڌيو. چڙي 10 روپيا وري 200 روپيا ٽڪيٽ تان وڌايو ڇو؟ توهان کي اها خبر آهي پاڪستان ۾ هر رات هر رات هر رات 10 10 روپيا چڙهندا آهن تيل تي. 10 روپيا چڙهيا آهن بابا 10 روپيا. نه 1600 سڌي تون 200 چاڙهين ٿو ڪرائي تي. اهڙو ڪر 1500 ڏجي. نه بابا نه 14 ۾ ڪٽ. ويهه تاري. 14 ۾ ڪٽ 14 ۾ ڪٽ کام کام. ڪراچي ويندين نه؟ ها ويندم ڪراچي يار ايمرجنسي آ هن همراهه کي او بليٽ ڏيڻي آ جنهن کي رت چوندا آهن سنڌي ۾. بليٽ مان کي ڏي مان بليٽ نه بابا. ۽ ڏاڙهي وارو. رت رت. رت ڏيندو. ها ان کي ڏيڻي آ همراهه سيريس اٿس. پاڻ کي ته وجهرايو رت. مان کي ته آهي نه. اڇا لڳا پيا هو سڄا. اهو اندرون هئي. ٿورو هيئن ٿيو اس اٿو. ڇانو ۾ بيهو. ڪاڏي ڇانو؟ ها هيئن ڇانو ۾ پاسا ۾ بيهو ها. نه هلندي. ٽڪيٽ ڪٽيندين يا نه ڪٽيندين؟ 1600. 15 ٿيندي آخر. 14 14. نه بابا 14 ته ڪلهه هيا. يار ڪلهه ته موٽي آيم 14 ۾. همراهه مري ويندي جيڪي رت ڏيندي. اهو هاڻي مان انهيء ڪري چوان ٿو ته هاڻي مان دل بيمان ٿي آهي ته مان چيو 1600 جي ڪري مان وڃان نٿو بس. ويهه اڌ آ نه. دل بيمان ٿي آهي بس مان نٿو وڃان بس. ويهه اڌ آ. نه 1400 ڪٽين ته پوء ٺيڪ آهي نه ته پوء منهنجي دل بيمان ٿي آهي. مان ڪٽائيندو يا نوڪري مان بابا. رت مليس ته ملندس نه ته بس منهنجو ڪم ئي نه اٿس. ايتري ۾ نه ٿيندو نه سيٺ مان ڪاڙبو بس نه با توهان جي مرضي. وڌ ۾ وڌ مان پنهنجي طرفان 100 ڇڏي سگهندم. 100؟ ها 15 ٿيندا. نه با 1400 ۾ ڪٽي ته ڪٽ مان وڃان مان. اڙي ادا هيڏي گاڏي خالي بيٺي آ قرآن مان کي صبح کان وٺي سيٽ نه ڪئي آ هڪڙي بڪ. مان کي سيٺ ڪڍي ڇڏيندو هڪڙي سيٽ به بڪ نه ڪئي ٿي. مان ڪهڙو موڪارو ڪيان ويهن ته ماڻهو نه اچن ته ماڻهو نه سيٽ بڪ مان ڇا ڪيان. پوء ڪروڌ وري مالڪن جو اسان تي ته هن مهل تائين گاڏي خالي بيٺي آ مان ڇا ڪيان خالي بيٺي آ ته ڀلا مان سمهان ڇا هڪ سيٽ تي هوڏي سمهي هوڏي سمهان هو اڳي ته ڪليڊر هڪڙو پيو آ سمهي. ابا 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 خير ته اٿئي. نه گاڏي ته منهنجي کي بريڪ گهٽ آ تون ڇو ٿو مان کي ٽڪر هڻين. نه تون هتي ٽائر جي هيٺ ڇا ٿو ڪرين؟ نه مان مردم هاڻي بس اهڙو حالت ٿي وئي آهي مان ٽائر هيٺ سمهندم هاڻي ائين بس نه پڇا نه ڪڇا اچو ته اڳي اسان پريشان. ها ڏي مون سين وري ننڊ هتي ٿو ڪري گهر ۾ نه سمهي ويٺا. اڙي ادا مان ڪو پڇيو ٿي. ڌوڙ مان اسان ننڊ ته اسان جي ڦٽل آهي اسان کي اوجاڳا آهن توکي ڇا آهي. ڪائين بجي ڪوچ نڪرندي مان جو ڏاڏو مري ويو آهي ڪراچي ۾. مري ويو. تون ڇو ٿو روئين؟ نه رندم ته هلندو نه نه هلندو نه ابا ڏاڏو. نه مان ته هلندم نه اهو دير نه ڪري جيڪو آ سو ٽڪيٽ ڪٽي. دفن ته نه ڪيو اٿو نه. نه نه مان ويندم نه هاڻي پوٽو آهيان ته پيارو آهيان ته ها. وري توهان لازمي اتي ويندو ان جو منهن ڏسندو ائين ته مان ڪم ٿيندو ئي نه توهان پڪا آهو توهان پڪا آهو معنيٰ مان پين ڪاڏي ڪئي بڪ ڪاڏي ڪيو ٽڪيٽ ڪٽ. ها ڪراچي هلندو نه. ها مان کي پويون پويون آخر ۾ سيٽ ڏجئين. توکي مان صفا اڳيون ڏيان ٿو ڊرائيور سان مان چوان ٿو تون. نه مان روئندو هلندم ته. مان چيو هلاء تون مان پين بڪ کڻي اچان تون جلدي ڪرايو پوء مان پين بڪ کڻي اچان. هيڏي هيڏي هڪڙو منٽ بيهه ته سهي. ڇا ٿيو؟ ڳالهه ته تون هلندي تنهنجو ڏاڏو مري ويو آهي نه. مان کي ته ضرور هلڻو آهي. ها. اهو فرنٽ جي ٽڪيٽ گهڻي آ، پوئين جي ٽڪيٽ گهڻي آ، مٿون جي ٽڪيٽ گهڻي آ، هيٺون جي ٽڪيٽ گهڻي آ، مانجو مقصد آ هيٺون ڇا لاء ٿو وڃي جڏهن هو مري ويو آ ته تون ڇا لاء ٿو مرين، هڪ ويو نه بس. بابا هي وچ ۾ جيڪو اهو نه اهو هوندو آ هاڻي ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ نه هاڻي فرنٽ به ڇڏ پويون به ڇڏ وچ به ڇڏ هيٺون به ڇڏ مٿون به ڇڏ هڪڙو ئي ڪرايو آ بس. اڳي ماڻهو نٿا ويهن صبح کان منهنجو مطلب آ ماڻهو گهڻا ٿي ويا رش ٿي ويا سيٽ نه ملندي هاڻي وٺي وٺو ماڻهو ائين لين سان اچن ٿا هاڻي به 10 فون آيون آهن ماري سيٽ نه ملندي پوء رش لڳي پئي آ ها. ڪرايو گهڻو آ؟ ڪرايو توڙ 1600. 1600؟ ها سستو آ چو 1600. پٽي ڇو ٿو رکي واپس؟ هلتي رهه. 1600. ها ڏاڏو نه مري ويو ٿي. ڏاڏو مري ويو آ ته ڪراچي ۾ ميو آ، مان هتي جيئري مران ڇا؟ 1600 توکي ڏيان پويان ٻچن کي ڇا ڏيان؟ هاڻي ڏاڏي جي منهن ڏسڻ کان پيارا ٿو ڪري. نه عمر جو وڇوڙو آ. الائي پارت ڪرائي ڪجهه متان وصيت به ڪرائي اهو. ڪلهه ته 1400 هو نه وري اڄ 1600 وري ڇا جا ٿي ويا. رات تيل چڙهيو نه وري 10 رپيا نه پئي آهي خبر. خواب نه ڏسندو آهيان تون رات جو. اسان ته ننڊ ۾ روز خواب ڏسندا آهيون تيل جا. تون نه ڏسندو آهين؟ خدا جي ڪا دعا ٿئيو ڇا نه تيل چڙهي 10 رپيا توهان چاڙهيو 200 رپيا. اسان تيل چاڙهيندا آهيون ڇا؟ پوء تيل وارن سان ڳالهاء نه اسان ته گاڏي وارا آهيون نه اسان به 200 چاڙهيندا آهيون ته پوء منزل ڪيڏي آهي هتان کان وٺي ڪراچي جيستائين پڄون تيستائين 200. هوڏي چڙهن ٿا 10 رپيا توهان ڇو چاڙهيو ٿا 200 رپيا. اڙي ڪا بد به ڪر اڳي آڱريون هيٺ ڪر نڪ منهنجو ڀڳو وئي جڏهن هي ليٽر تي 10 چاڙهن ٿا نه پوء ليٽر ته منهنجو هتان همو تي کپي ويندو ميان ڳوٺ کان شڪارپور تي ٻيو ليٽر کپندو سکر تي ٽيون کپندو ائين حساب هڻ ته گهڻو کپندو. سيٽا گهڻي بڪ ڪيون ٿي. گهڻي بڪ ڪيو گاڏي ڀريل آهي ڇو بس آخري تون ويهه ته هلون. جي مان ٽڪيٽ ڪٽايان ٻي نه مان ڳالهايان نه. ڇا ٿو ڪرين. ها چوي نه چئو رکجو ها هل دفن نه ڪجو چئو اچان ٿو مان هل هڪ ته ٿي ويو هن ٻيا به ٻه ٿين پنج ٿر به وڃان اڄ ڇا ڪيون چار چپ ته ڪر ها چپ آ ائين ڪي ڏاڏي جو ماڏي فوٽو واٽس اپ ڪري موڪلي جو باقي پوري ڇڏيو. ابا ابا رو نه اڙي ڏس ماڻهو بند ڪريس نه ڪر مان سمجهان ٿو تنهنجو ڏک مان تنهنجو درد سمجهان ٿو پر دفن ڇو ٿو ڪرايان اڳي منهن ته ڏسي ساڙي نه نڀاڳا. مانجو ڪم ٿي ويو هتي منهن ڏسندومانس باقي 1600 نه ڀريندم ايڏي جيڪي مهنگائي آ نه اهو تون هيڏي منهن ڪري پنهنجو مان هلان ٿو منهن هتي ڏسندم مان پنهنجي ڏاڏي بند ڪر اڳي هڪ ته واٽس اپ جا پيڪيج به سستا ٿي ويا آهن تون منهن ڏسي وئين هن جو. هاڻي ٽل پيڪيج آيو ٿي 80 روپئي ۾ هفتو پورو. قرآن ڳالهه ٻڌ گهر گيهه مهانگا ٿي ويا آهن سودا مهانگا ٿي ويا آهن منهنجو هيڏي نوڪري هلي ويندي مان ڪاڏو ٻچن کي سودو وٺي ڏيندم نه مان واپسي ۾ مان توکي مان ٽرڪ ۾ وٺي ايندم هلا مفت ۾ ابو نه آهي هيڏي او ادا ابا هيڏي هل ڪراچي ابا ڪراچي هل ادا ادا ڪراچي هل بابا ڪراچي هل مان مامي جي گاڏي خالي آ. سٿڻ ۾ هٿ نه وجهه ربڙي پاتل آ لهي پوندي ربڙي پاتل آ. ربڙ پاتو ٿي. ها ربڙي پاتل آ مهنگائي آ گهٽ ڪير وٺي. نه هلندي ڪراچي. وري آ ڪاڏي آ صبح کان وٺي ڪوئي ماڻهو ئي نٿو چڙهي گاڏي ۾. ڪوئي ٽڪيٽ نٿو وٺي يار اسان ماري ڇڏيو آ تيل قرآن کي مڃو ايڏا تيل مهانگا ڪيا اٿو گاڏيون خالي ڪاڏي ڪيو اسان گهر ۾ به بيهارڻ جي جاء ناهي بيهايون ڪاٿي هاڻي هتو ڪاهي وڃان ته گهر تائين به مان گهڻو تيل سڙندي هتي بيٺي هوندي ته چوري ٿي ويندي ڪير ذميوار آ توهان ذميوار آهيو نه ڇو توهان ايڏا تيل مهانگا ڪيو گيهه هوڏو مهانگو هاڻي مان کي سيٺ ڪڍي ڇڏيندو نه گاڏي خالي آ پوء مان ڪاڏو پئسا آڻيان ڪاڏو گهر هلايان. ادا توهان سبسڪرائب ڪجوس لائڪ ڪجوس ڪمينٽ ڪجوس باقي حال پورو هاڻي مان ماڻهن کي ماري ڇڏيو هڪڙو به ماڻهو نٿو ويهي هڪڙا هستو ڪو چڳي ڇا ڪيان مان ڀلا ڪاڏو پورا سيٺ کي چوان ٿو وڪڻيس اٿايان ڪريڊر کي گاڏي بيهايو.